انا في الكهرباء وهو كان في الخراطه. الله. عرفت شلون؟ فهذا كان كنا هم التقينا بالاسمه ومع بعض. مع الاستاذ محمد مع حسن بعض. السنعوسي. مع بعض. زين نعم. انتوا هو كان منطقة الصالحيه السنعوسي وانتوا السيار من المرقب. منو فريشكم بالمرقب؟ مرقب في وايد عثمان وعثمان والفرطين والوايدين. ما اتذكر لكن زمان. وعليكم السلام. هذا من بعض الاسماء. اهلا بالشيخ وعليك السلام الله وبركاته. نعبي الاستاذ الله يرحمه السنعوسي هذا ما الولد الطيب هذا كان شو كله بالمقبره. اي والله جزاه الله خير والله غسيل حاش. شو اسمه؟ اي والله الاسم الكامل سيدي. اسمه.